ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي جيٺانند مٽراڻي ڀيل رپورٽ موجب P M P A Nawab Muhammad Yousuf Talpur ۽ صوبائي وزير سنڌ نواب تيمور ٽالپر پاران تعلقه عمرڪوٽ جي مقرر ڪيل فوڪل پرسن علي رضا لاشاري جو پي اڳواڻ سابقه ضلع ڪائونسل ميمبر رئيس Yar Muhammad Lashari, P city Umerkot جي صدر doctor Ghansham Rathore, P youth wing division Mirpurkhas جي general secretary G Chauhan, chief municipal officer Sharif Narejo, public health Umerkot جي engineer Mansoor Kumbhar, sanitation incharge Taj Muhammad Khaskheli سان گڏجي عمرڪوٽ ميونسپل ڪميٽي جي مختلف علائقن جو دورو ڪيو ويو. وارڊ نمبر 12 ڪولهي دڙو، مالهي پاڙو، راما پير چوڪ، وارڊ نمبر 8، راهما پاڙي جو دورو ڪيو، صفائي جي صورتحال ۽ واٽر سپلاء جي پاڻي جي کوٽ بابت ڪيل شڪايتن جو بروقت لاڳاپيل آفيسرن ۽ عملن کي صفائي ڪرائڻ ۽ پاڻي جي کوٽ ختم ڪرڻ جي هدايت ڪئي. ساڻس گڏ ولي محمد بجير، علي محمد بجير، شوڏان ڪولهي، هوتو ڪولهي، پي اڳواڻ سردار لالا ٽاڪ، او پي ايس مالهي، پي يوٿ ونگ ضلعي عمرڪوٽ نعيم درس، عادل ڪنڀر، بي ايم مالهي، سپاف اڳواڻ ضلعي عمرڪوٽ بادشاهه مالهي، ببلو ۽ ٻيا دوست گڏ رهيا.